الزول فلاون مازال نتكمل دي تسجيلت اجراون تكثيوين ديما فين يضرونك دي ثمورت الجزائر دي ثمورت القبايل اتسكي ان بقاون الحرمه ادن بوين بخلاف مثلا امار كمال اماري كنت نتوم تنميز ضصلاد انت كيساك الزول فلك كمال الزول الرشيد الزول وانت تولى انت كيساك الزولين بيونا انا فكيو الحرمه ويسين وكيد عمر نصح تزغمتي دي كان دي تسجيلتني تم زويرو ثاني يغال نغام نصح ديون وعقال نغ دمغ ناس نبغيني منقر ثنايا سي لا سوفرينتي هذا نسهم ذا شو تسد سوفرينتي اكيد عمر نصح زوف لك عمر الزول رشيد الزول ودي غادي توالي انا فكي ويصل الحرمه ويسلثا وكيد مثلا الحسن السليماني انت ما زعما كان ثيد انك كان ذمغ ناس نتوكذوت تغرمانت نار ميليتون لا ديمقراطيه لا سيتوانتي زول فلاك كما الحسن زول فلاك رشيد زول كل قادر غادي توالي اكيد نقطه نومير ندو تحاواش غادي يفكي مثلا كمال ماري شكي ديضران وشكا ديضرون كان خاطر توقلا ذلتنيا ازكى لا وانا ديضرون او يفنخ تحكوض دونك امسو يتميل طلب باش ديق شعل ونقراو للسيستم ذا شو ليفينمون بليز امبورطون سمي روح بوثفليقه il a été forcé à des روح grâce à la mobilisation الشعب دونك يبوسي لارمي faire pression باش دي روح بوثفليقه لا معناه مي روح بوثفليقه الا وعوق ذا شو يعوق امك ذي ماك لا ترانزيسيون من هو ذا سيكمل من هو ذي طفل لا ترانزيسيون مي روح بوثفليقه لارمي تبغى يقيم دون كادر لا كونستيتيوسيون الشعب يقرص نكني ادي روح نمره ادي عاود اجريق القاع ثورة ازكى ديلي السنه ثلاثه ديلي الفوت بور marquer la on peut dire démontrer ou montrer la vacance de la présidence donc automatiquement Ben Salah دت امكان بوثفليقه ذا شو ثلث ثمتقي الشعب يقارض ونبغى بن صالح دت في امكان بوثفليقه نكين نبغى ذوي خيلنا نقموسون يغذي مدانن نيلا نختنق السيستم هذه الطف لا ترانزيسيون دونك ثورة هذاك بعد شاطنت لي بروبوزيسيون مي زمرد نيني لان سنات لي سوليسيون انتيريريين سمثا لا لو كان يبغى يقيم لا كونستيتيوسيون ادي قيم السيستم اللي لان ثورة ايدي اورغانيزي لي زيليكسيون لان بريسين بغا نروح لي زيليكسيون بريزيدونسيال باش تقيمن دون كادر دو سو ميم سيستم باسكو دون هذيك لي زيليكسيون ثفرانين دون هذيك كلش دونك السيستم تقيم غادي تسوفين السيستم اسبدلني الشعب كرا يمدانن تزوق نسكرا يمدانن بالك لان كرا دين سوفا غندي قديما لا بالك ذي داوين كرا نسوا شو ذي السغلط الشعب لو كدي قارن إلاق أد نروح فيريتابل ترانزيسيون ديموكراتيك بلا السيستم دونك ثورة رشيد هذا كيت لا ذا شو ذا غنت شي لان دانتيك السمانه يا ذاك شو دا ريون ذا ماينوثي ويد دي حذريون هذا بول الجزائر يقلي لي زانترديكسيون يمنع ويدك اللي بغى يخدم راسو موك الجزائر يجمع دي زافوكا ام دبوز من بعد لا ايتي مي سو كونترول جوديسيير الا ساقي الا سمير العربيه نوتر ميليتون جورناليست دانت سحبسنت كثمورت القبايل قوقاس حبسنا غراند كونفوكي لا بوليس سيني مغناسن وذاك الا نسي سور قموسو دونك لو بوفوار اش يبغى يخدم كان يبغى يخدم لا ديفيرسيون دي سحباسي مدنن بور انستالي اون سيرتان تيرور اون سيرتان بور وذا غنتاشو قرا لا بريس باللي المينيستير دو الانتيريور يشيعي لي انستيتيوشن باللي بور انتيردير tout ce qui est comme marche ni mouvement pendant la semaine قبل كانتين نوصل الجمعه دونك اميديلي قال فهم انه ذابو الجزائر اس الجمعه معليش ما تديت ذا شو تسعه يسويس بالك يزمر الحال ذابو الجزائر يزرى باللي
لي مانيفيستاسيون نخدم السمانه قبل تنوس الجمعه يزمر الحال يموبيليز يمدانا دونك بغا نستحبس لا ديناميكا دونك سيدير سا رونتر دون لا استراتيجي دو ديفيزيون لا ونحكى دانت لي زاتاك كونتر سعيد سعدي يطلع العربي شاطن دانتي مغناس لان في الدون لي مارش بغاني ديسكريديتين خاطر واش يدخل غاد ديفيزيون لا كابيلي وانا كان مغناس فوالا ثلمي ثامر ثلمي كمال الدوغال لا غامبا بانك تشيني سوذ سعيد ثمغناس نتانايا لا سوفرانتي بلا شك اين تيدي كان الجزائر ثانا تموت القبائل خاطر غاز كان تموت القبائل يشوش يطيح ابوز كان بيكا الديفان اش يضرون كا زدات هذا شو تمغليني اول ثاني طيد ماشي كان ثانا ثمورت القبائل ثانا 19 ثمورت القبائل جوستومون ثيكل تاغير اي سي ان فيراج ثمورت القبائل سي بور سا نكوني دي الديبي نسولد النادي القبايل سيرتو باسكو النادي القبايل الا كان حذري مالنا ولا قرا شاك فوا نروحوا ذي خفاف كان هذا تكليخن ودنا بلي ويا قرا نروح الا غاشي هذا الحون غاشي هذا السفران السيستيماكي باسكو السيستيماكي ذا مهرسان سي ان بوفوار اساسان il nous a tué des hommes il nous a tué des jeunes enfants 127 jeunes يقنغا ان غير مع طبي والناس ان غير ولاش en tout cas il nous a tué même نكون على l'intérieur de nous-mêmes atas بقى قلنا نسينا غي نوزا اسيميلي وغالد ميم نثنيغ دي كاثن تورا كاكي دونك نكوني ثمسل تاكي يضرب تركي قد الجزائر دونك ثاننا اطاس افانش تاكي ادنا قار ايوث مثلنا غورواث ولا قرا بيهرانا اتكر بيهرانا غير قال محمل بيهرانا ثيك تاكي ما كي ولا ينثي كمال ذي فقايث سعيد سعدي دكتور سعدي كمان ان غران ميليتون ذنسان ذي لي مومون ني نديق ذي لي مومون ني لي زاني 70 باسكو قال السيناريو لي زاني ني ادي كركن يوني كقاد هني هذاك الهضره روح عند جو سي با روح عند quelques petits voyous ils ont attaqué un monument comme Saïd Saadi ils ont attaqué aussi عيط العربي ديال الجزائر عيط العربي شو واش التوهيمه ils ont attaqué عيط العربي يبدا كويس درابو الجيريان غادي نكون مقارنين وفي غاس تابورث يكون يديبوا الدرابو مازيغ نغ الدرابو كابيل واش تاتاكين اسيني غاهن اوكي غاهن مي اتاكين تي هم كيقارن يتفضل الدرابو الجيريان يتسوغوا الجيري ديفون الجيري روح عند نانا السفه شو خاطر لنا قبايل دونك سي بور سا ديال الديبار نكون ناد الا قال حذر ثم نغ الا قال نتسنا بويك انا ما ناد حذرت ودنا باللي نبغى غنستوبي لي مارشاكين غاني كونتر لي مارشا كونترير تو سامبلومون نكون نو سوم لافونغارد ايوا كني ثيك التاكي الا قال هذا روح خاطر نين ملي كنروح ثيك التاكي يوري ربي انا نروح بور 20 طون او 30 طون مي نعمر وين تنكثر هاد القضيه لا بوليس بوليتيك سادير ماشي كان مدنو ساندانكا توشين سعيد سعدني غدا العربي توشينا خاطر زران باللي سو سون دي بيرسوناليتي كريديبل qui peuvent vraiment convaincre les gens donc la police politique il refuse justement l'alternative il teste en dehors du système taquin des symboles du combat في les droits de l'homme في la démocratie في la citoyenneté سلمي تكمل وكذا سقسي بغا سقسي غير مثلا كم الحسن سليماني اول ننتيد دغا من غير ثموث القبايل اللي تكوح وزن تصطس مع ذي بكيت سعيد سعدي نعم قناة العربي ديال الجي اما مزيان عبان جورناليست ديال الجي تونت نضعنا كالقوقاس دعني مزيان وياض صالح دبوس كمال الدين فخار وين الوطن جورناليست الوطن حقا مزيان عبان الى وين الى واشو يعني القبايل غادي مزيان ثم est-ce que parce que c'est les plus activistes il y a un calcul derrière ايش تاكي مع رشيد ماشي دماينوث سيزيك مقبل لانديبوندونس مقبل 62 انشتا الا نخدمن اي ذا يدي فغ وقرروا ذا قبايلي ولينا بيالا تكزمن شفو مكتيد عبان رمضان مكتيد عميروش وقد وياض مقبل نسن
دونك اساكي نبضوا اللي حاله غيدين لا اسا دين اين يخدم زيك يرى يومير يتساوى ناسا اساكي سعيد سعدي سنة ياك مدن سعيد سعدي عام نتسا مي لان شحال مبويا مي لا شفام ان 2011 نتسا يدي فرنسا ورشنا ديال كازن تلاوين نظن فرنسا يتسوغو السيستم مافيا بظن وثنت لا بوليس وثنت بظن الغاشي سوى الناس سعيد صامدي الساكي en 2019 20 مليون الجزائريين تفرنت تسوغون اكني قلي تسوغو سعيد سعدي ذوات مثلا سن يقلان لي en 2011 دونك اولين ثورة كاذي مازال السيستم مازال طفن الحكم ذولينا بكا صغلينا قروان ماكي خاطر قروان ماكي يزمر هذه السيوض الجزائر سانور بغينا راني هني غتسيوض الجزائر سي 62 مي طفل الحكم مي يوكرن ثامورث الجزائر وكرنا كان البوفوار هكا وكرن ثامورث اون 62 مي داكش من لانه من قار تروك دو وجده لارمي دي فرونتيير مي داكش من وداكشي من راه كان كاس طاش الغاشون زرينا راه باللي نغان لارمي اكيد دو فرونتيير نغان 6000 الجزائريين بث مثلا وزمر هذا الدينير أتسكسن سي 6000 كين أتصل القبايل الخاطر لا ولاية روا يديفان ضد ميال ترناد لا ويا لا اسم شويين داغني مي أتصل لا ماجوريتي القبايل كيف غادي ندير يوم بوال غادي كاين يوم بوال جوستومون في تقصيتها كي باسكو سا فريمون يغاضي الحال في تقصيتها مثل عيط العربي مي سيرتو سعيد سعدي باسكو عيط العربي دي الجي مي سعيد سعدي سيتي اون كابيلي مي اون كابيلي يدرو حنا صحابنا كاكي جوستومون ما كنت تقصيتني سي قارو الناس لوسكي سون فيني بار رامني لي كومونيست جيتي با كومونيست جو ني ريان في روح ندير داونا جويف je m'en foutais donc parce que je suis pas juif etc. يمكن alors سميتها تروح كثير تقصيتها كين سعدي parce que c'était pas la première fois تخدم ماشي سعدي مي تخدم دام زوارو جو مي رابيل en 2016 خمنتي بواجي زايد الشبيب روح عند قناث يمكن قارديت ميزار الغفار يروح غادي يروح هذه خدمه ميتينغ يروح ديون جوستومون غورس كي تي يخدم وقيدي لا ولايه ستان فايد لا ولايه جو سي با شكانتي دنغاميك مي اون تو كا ils sont là ils existent روحند اذوثن بواجي زايد الشبيب et il y avait personne اللي يهضرن il y avait personne qui a dénoncé ça et c'est pour ça ايات مثلا دونك نفكا ديجا نفكا ايمان غاينا نسرا سنتنمي اوترمون يكون سميت يدرو حنا دوثن بوزيز باسكو بوزيز سي ان هوم بوليتيك il représente un mouvement de grande valeur il représente un mouvement il représente des idées il a le droit d'avoir ses idées il a le droit de défendre ses idées il est pacifique ورفيق غادي يخدم السلاح ويخدم ريان دي دونك نروحو نداث وثان الغاشي نوض تقناري نو ميم با كونداني سا دونك ابري نروحو نثورا بظن دار سعيد سعدي اي جيسبر ديك تاكي افيك سعيد سعدي جيسبر كو سافا اريتي باسكو يقوي ذاك النغ سيرتو ذي غار النغ ادي روح يون هذا غير وث كان كي نود نسنطقاره ما شتو كسا سي مالورو بصح ندير ذاك معمر كمل انيس فرحن ديكلتا ولا سعيد سعدي ام مثلا العربي بخان القبايل اكن ملان سيتو قاديك توسنن اكن يفغو اللي غنشوفو موسو غنسرتانا موفمون بوليتيكي غنشدن انونيمون كني خمس فرنسي سيزون كونداني لاني صراحه هذا كي دينا عمر التمثيل تاع الزداد قبايلي اذا من قبايلي عزيزيت يا اليون اتوثن اتحزن الى قد نفد قشوش مشوش هو كنيني الا اشوف ولا كيشوت ولا رشيد justement la Kabylie il faut pas يروح ونار
تيكثيل ديبا كونتراديكتوار قال كابيلي ديوسا كل شيء نعنان الكومبا ديمقراطيك دونك نكني رانا نزرا باللي كاين يسعى تيكثي غارث مخالف يسعى ميكانيز قال كابيلي يسعى ميكانيز on a un héritage, on a une histoire une culture démocratique. Donc ذا شو ثورة ثالثنا سعيد سعدي il faut pas ليون قنية خاطر سعيد سعدي تقرا اش دينا انك لو ديرنيير رومبار دي قيم ثمورت باش ليبري سي لا بوليس بوليتيك الرشيد سي لو ديرنيير رومبار سعيد سعدي سي غاز ديجا بالك سا رومونت بريسك بالك minimum vers 2001-2002, surtout avec les événements, la Kabylie, Ninran 130, etc. À l'époque, à Rachid, il faut dire la vérité, c'est comme un crime contre l'humanité, c'est illogique. Moi, personnellement, je suis un partisan. Il faut que le dossier des Sou-27 Nimouthel, il ne faut pas y adiner. Il se قد يقليون le dossier إسعاد. Il a fait un travail d'exactitude où il y a presque la responsabilité dans le dossier. J'aimerais bien Rachid بعطيني كلام نغال في الدوسيي ني مي اذا شو اين عندنا نتورا لافير سعيد سعدي ميم في لافير العربي مي بريسك من سعيد سعدي باسكو كثرت عمر الطري باسكو طريق لا كابيلي سي كلير راه شاش جوست واحد 3 4 يمدانا شي عندنا دين سبيسيالمون والخادي جا بيرسونيلمون سعيد ديجا من هو بارمي لا يون تسمى لا ريجيون دونك نزرا بلي ديون التوشيع دونك رشيد وديك النيلان قبيايتنا ذكر كان ديجا قرر سي سعيد زادي رواح قلد سوتور ناس سعيد سقيت تقلد دوت قبيايت وذا غنت لونيفرسيتي نبيايت قرر رواح يخمتان ديبا دونك سافي دير رشيد il lui rendait un grand service سي دير تسمى ثورة لي زاتاك اللي خدم البوفوار اخاطر وين ديسعو ديريون عيني لا قلنا نتسرسي تاع رشيد نتورا ولاش يون نسعان ازال لا ديمونسيون وديك اللي نتورا يخدم تاع سرسيت قلنا ام سعيد سعدي فو لا فيريتي يا دي مومون كرا لي زاكتور بوليتيك ولا ما كداش نسميه سي با دي زاكتور بوليتيك رشيد دونك ديجا لو بوفوار جوستمون il veut vider le mouvement de sa substance, il va يمنع العباد نسعان un discours légitime, crédible, sensé. يبغى البوفوار دي تجي من دانن نخطان يتسرديت واذا كي السروات ندا سروت البوفوار يبغى تهضر ديما نيس يبغى ديج يون دا كلانسن يبغى جوست كاين لا زروال الا بنفليس اكلانسن كان مي باش تجبد سعيد سعدينا جبت العربينات جبت العباد نسعان اون سيرتان كريديبيليتي ان كومبا سعيد سعدي واحد 50 سنه قريب 60 سنه اسناني ذا الكومبا واستني سعيد سعدي وسعيد راه كان كيتسريت الرشيد وهذا كاس باتر كولوفر تاع بوليس بوليتيك تنمية كمال ثموت القبائل سيزيك توقت اليومين ديسكاسيين مجالة عن منقسم سيس للديبا كونتراديكتوار ذا شتكي هاث الدول هاي ديك مثلا الحسن كتشيني تصوحوا ديال الحد كي لا موبيليزاسيون تيلين داكي دي مونريال تبغي 3 نقاط تهضر لي في سفات مزيكانت او يفرق تداوز ستيدت كما رشيد كنا النوم تصرحوا دور كل مصلحة ولا مانيفيستاسيون ياكي دي مونريال بغيت تساوي الدرابو يوم يقارن الدرابو المارك يمكن يساوي راس الدرابو القبايل وفاش تا يعني لا نذكر يمدانا نروح ندوري كني نروح نذكر النظام نبات مثلا النظام دارني كنت الدرابو كي قال له تسوغاثانا دروحم سواشت سوار ياكي ناس الدرابو ياكو تسوغاثانا دروحم يس ناري غاس ناول كني اقلقتن بلي ذا تسواش قعد غوري تسواش قعد لكن السخربن تمدود دونك ني غاسند يكون ويد تشامطاس الكاشين اللي خلص نكون صحيح داك الغاشي فهمن ذا شو ذا شي المعنى عند راب
الا الدرابو الجزائر يتوسن بلا ما نعاود ازداشوث الا يون الدرابو النظام الى نسوالي ثورة السمال تصل نسوالي الدرابو اسمنا مزيان يتسنو الفاد dans les années 70 par l'Académie berbère de Paris. اسمي غادي بدا dans les années 70 جاهم تتزيكنا سمعت هي الخطه ديالك بغيت في ديالي le drapeau yaki dans les années 70 mais تنظرا مي تتشوفون الأكاديمي بربر لا نزكاني تقرانا ستفرة خاطر ما إلا لا سيكوريتي ميليتير ولا ثوريون أمذني ولدي تسفانا راه غادي يروح ولدي تسفانا راه ونتسوغالا راه تنظر الساكين ماشي كان دي الجزائريين إلا تيرفذن يغال المروك لا ليبي تونس المصريين افاغي الجزائري مزافيين الشاويين يسوي مصر يبغى ارمي مصر لا ترفد الليزي الكناري وغال لا ترفد الواديين اقلن ياكل بلي ذايلا سن ذي مازيغ ما ترفض ذايلا ذاك امزون النط يمكن اذا مازيغ أكيد يوث إلا يونظن إفراد مسلاين أبارامون الغاشي والسيناراتاس دوا وكي الدرابو قارناس الدرابو الماك الدرابو القبايل هذا شيني دونك ثلاث مجال بوكي دي قارن درابو للماك شيني تقارن درابو للقبايل خاطر لان كي غاكي بليستان درابو بارتيزون اش غادي ينيض فلاس ستيدت بليس الدرابو سي لو ماك يثدي كاين شي اللي دي القبايل معاك يثدي سنوفان مي يغال الى القبايل ياك ماشي كان الماك على لي ميليتون دو ماك نو القبايل ياكل نو ينوك بصح داشي المانس القبايل سي شحال هي كاين الطلبن سي لا طلبن لا لوتونومي داشي لوتونومي l'autonomie c'est en rapport avec la centralisation en 62 مي الحكومة كي إقلالار ثورة يطف الحكم il a mené une gestion centralisée ça veut dire ياكل ثامورث il a contrôlé si الجزائر dans leur bureau ou leur villa à Alger il contrôlait tout كشفير اللي غادي تير لوان النير شنو كان ديتيار وكادون صغيره اسمتي كان باللي الحسن سليماني كي ديتيار تصل قبيله تيدير ديتيار الا كاسن وديتيار تطسي مغا نسند فكا قبيله ما جاتش المكان الا باغ اكزومبل كما الا اللي صغار الوقت اللي تي بروفيسور او ليسي ما يسعوا ان بروبليم دون سون دوسيي الا قد يروح للجزائر pour régler son petit problème de dossier, le cas de Khosnia, le cas de Altandixnia, le cas de Rahman. Donc tout était centralisé à Alger. Et il contrôlait ces gens au pouvoir, cette mafia que nous appelons aujourd'hui mafia, contrôlait toute l'Algérie à partir d'Alger. À une certaine époque, après ils ont décentralisé un petit peu. Mais grâce avec la décentralisation, nous connaissons au Khiadjiver al-Hal, Iwashu. Le Khatar, Bavon, il nous dictait d'Acharan Nakhdem. Nous connaissons le Khveil, d'Imaziram, Saghraïn, Ta'araf, Iwarrawana, Neri, nous connaissons. Mais qui est là, Ta'araf, mais qui est là. السعوديه انا وزريغه وتسيلان مي ماشي مزيرا من الجزائر
دونك هنا نكوني ماشي داين نبغى نطالب تمسليتنا غتمسلاي اللي غتنصغر يوراونا. باش تعطي لها غطاس سليمان سي بوطون كيما كيف دو كان دو لا تنيض بلي نسو الماك تمزوارو يسوثون كان لوطونومي يعوزق وذابو يسوثوا لوطونومي دوك الحس لا بيداغوجيك الحس العقل فوالا قال لك ني ماشي ذا نشتغل نبغى كون يبغى ما تصغر تعرف وين يبغى تعرف تصغر يمانيس بل لو كوني تمازيغ نكوني دي مازيغن التقبيلي في وراونا. دونك يبوض الصوز لي جون دو بوفوار وين يدي هضرن في مازيغ موت نغينارا موت بوينارا والحبس موت وثينارا اثن نجلي داين خصها وضن نكون عقلاه ياكل القبائل عقلاه ثمورت المدن. داش غادي يسرول نسيت ثمورت النار نجا ثمورت الجدود نجاي طيش نروح سادفل نمسمياف ادفل ثمورت الكندا ولا ايطيجني مي ذاكي سعاني طيش دقول داهي سبركن ولاون الحكم دوبي 62 سبركن ثمغلين يمدن سبركن ولاون ورزمير دارا اد هضرت فايلاي ستونا صغرايني وراونا اتفض اقشيش ناس اقشيش تروحون ولاك ولاك الجزائر ايدي هضر ابو زرعه مشي سمسنا ابو معشان شوات لا ايديني داش قال لي يتسلسو داش قال لي يثت امشي قال لا يلحو امشي قهضر داش مسلاي قلنا فلان ذا فلان مي جدي سنتسا بدات جديتنا جدي باباتنا ورزريا لا داشو ستوني وراونا الجدود نسن صح. دونك هاتان ذا شي الدرابو ياكي ذا شي الماناس الماناس نكوني نبغى نكوني القبايل نبغى ان صغر اي ان انا اون جير نوتر تيريتوار نوتر population avec nos symboles avec nos symboles ce n'est que ça يشاوي انسان يشاويين الساكيس لي صغير باللي سعان ديال النظام الكناريين سعان الزواد اسمه الريف كل يوم يسعى الدرابو ينس مي سيوراز كيا سليغ لنا ذا شو ناني بلي اسمه لو سود بوين دارنيون لي موزابيت سنو الفان ديون داش تاكل داش المانس اسمحي في دقيقه داش المانس. Cela veut dire que c'est le système de centralisation. Une vraie Twix. Il y aura chaque région, elle se gère elle-même. La région, tu as smies région, smies wilaya, smies province, ça n'a pas d'importance. Il y a 48 wilayas. Eh bien alors, nous avons les 48 wilayas. Mais la condition, le wali, il ne faut pas qu'il soit désigné par le pouvoir central. Non, il faut qu'il soit élu. Il a dit il Miss Miss la région. Et il a dit c'est le rachini la région, il vote en flash. Et lui, en tant que wali, il n'a pas, il a certains pouvoirs, mais il doit rendre compte à sa population. Mais tu as ma sœur, il a nommé un wali, قال لك مثلا ميسنا ميسن لا مافيا يساون ميسنا ميسن ذا حبيب نسن il le nomme أذياوض il s'accapare de logements, de biens, et puis ما اسمه يروح بلا الحساب. تنمية الحسن ولا ما يبغى يعني نفول فول في الدرابو ياكي درابو وممكن سنان درابو كابيل l'histoire ياكي درابو كابيل moi je vais rendre un grand hommage bon il a le MAC
Mais un grand homme chez Farhati Mazirni Moula, donc qui est le président du gouvernement provisoire kabyle, c'est un visionnaire, c'est un grand des grands. Donc, la Kabylie, elle a la chance d'avoir un grand homme Mthagin. Et si on rate le truc avec lui, là, je pense, adieu pour nous. Drapeau Yagui, je me rappelle aussi, Drapeau Maziral, je vais aller jusqu'aux les années 2015, jusqu'en 2015. 2013, d'ailleurs, il y a eu une histoire qui est en 2015. C'était un rassemblement du RCD, pour le citer. Et il y avait des militants du RCD. Il y avait un militant du RCD à Tizi Ouzou. Il s'est retrouvé écrivain, Carles Alès dit le lire. Il bout le drapeau et Maziral. Figure-toi, figurez-vous. C'était un sénateur du RCD. Il dit ils ont failli le lyncher. Ce rassemblement, ils ont failli le lyncher. Et avec le drapeau Yagir, il a légitimé Wagithura. Wagithura Yoral, les militants du RCD, Tsawint, Stnakham, Tsawint, Selfarh, Tsawint, Sezour. ماشي ذواقي واقي وضغانا ثاني الناس ما ناس الدرابو ديماك وليو اسمي الدرابو كابيل باسكو ذواقي مازن ديبوين لعنايا مباقيين. Alors moi c'est pour ça donc j'appelle, je dirais aux gens au Kabyle وكذا تساوينا النياقي إلاق قد تجهلنا وقيل من ذكر الصباح قد تسوذونن الدرابو واقيين درا كابيلين درابو كابيل قد تسوذونن اخاطر ذو واقيين يديبون بلي واقي ثورا اللي ريكونو ميم دي لي اوفيسيال الجزائر اترافير لو تيريتوار ناسيونال ماشي كان التيريتوار ناسيونال اون طونك بوبل نغ لا بوبولاسيون نغ لي بوبولاسيون دالجيري ميم لي اوفيسيال الجزائر ثورا توالين تيانو كيستكشمنا راه ثورا كيدينا ما حسن كيقال اون لي زاني 70 باسكو ميم كاينش فيغ شي طاح الفابي نتقفايلت نغ الفابي بربر نسعد دايت سداوق المنو كان كتفنا كيتستخر نسي لا كوين كاونا على العفس واقي ثورا اتلحوظ يرنا وثقوا طشما دونك يمكن توهم كان ذي فرحات comment le bonhomme Maguire, comment il a eu l'idée justement de créer un drapeau. Il a créé un drapeau pour légitimer ça. Et c'est dans ce sens aussi que j'appelle tous les militants qui se revendiquent régionalistes, qui veulent une régionalisation de l'Algérie, les militants qui veulent une fédération, donc les fédéralistes, tous les militants qui veulent une autonomie de la Kabylie, à rejoindre en masse le mouvement souverainiste. Parce que, si on veut avoir un État régional, des autonomies régionales, si on ne lutte pas pour une indépendance de la Kabylie, si on n'est pas indépendant, on n'aura rien du tout. Pour moi, je suis indépendant de conviction. Parce que, par désespoir, parce que je sais que c'est la solution, c'est l'unique solution. Il faut chaque État amazir, chaque État amadi shawiyin, amadi mzaviyin, amadi tergiyin. C'est un grand territoire, les Touaregs, ils les ont divisés entre 6 pays. Il faut que chaque peuple amazir, il doit avoir son État en bas. S'il faut aller vers une fédération des États amazirs, à ce moment-là, il n'y a aucun problème. Par contre, النظام اما الاف اف اس لا ار سي دي السكس اللي غير جمال زناتين ثو ارمت سوريا داير يدي بونسا كي قرتورا في الهجر من الى قانيتا ريجيونال moi je dirais il faut rejoindre en masse parce qu'il a que le mouvement souverainiste il a قد جهد ماشي تي ثما كان باسكو الموفمون سوفرانيست انتي وندي تسوي لعنايا نتسامي سوي سايقين اد نساوي ثيك الدارين نتسالي ثيك الدارين ماشي سوي قادنيك تروحون على بي ان لي طابوري اهضر نستعرف خاش دي ثمورث القبايل اما لي طابوري اما ذاك اللي تروحون على بيني هضرني غاش جو سوي دون اون ريونيون هضر على مسلايثيو الا قد كان سيف كي القيمه غير مسلايثنينو يوكني وانا كني قلا نون فاسينو هذه يقدر ماذا كذا كيني غنهضر استعرف يا راسنا كويس انا يقدر انا هذا يقدر فوالا دونك فاش تلقي في عبد عمرك كيتسموا لي يسعد تمور لك هذا اليوم بوال في الشتاء الدرابو ياكي ياكل ماشي كان جزائري لا زيك ما اسم ديفور غير نتمدن القبايل كان يغال الجزائر ياك تورام يغال يتمازغا ياك تمازغا ديك الجزائر ديك تونس ديك لي زيل كناري ديك لا ليبي ديك اكسيتيرا ذاك ديال دونك وكين
ينجمات ديال ثمازغه ما نروح ما سي ثمازغه نروح ور ثمورث ان بي ام البي الجزائر الا واكي سي لو درابو كوني دو لالجيري اكني مروك يسعى الدرابو النينس لا تونيزي اكسيتيرا تورا ما نوغال ذاك السار داغني شوي طاح نوغال ولا ريجيون سمياس ريجيون نسمي ولايه نسمي ايتا ça n'a pas d'importance ce n'est que des mots يمسلاين كان وين ينبوي ما توريك مدن سوال الولايه زعما نجي ولايه القبايل واش هذا اكنيم لا ريجيون يشاويين ساعه درابون السنه خصك تزكن والساعه غير تلي تدبوي وراه دو فريكا لا وراه دو فريكا تلي لو كان الساعه تلي تدبوي الحسن قبل الدوغالا غنكمل باسكو غادي انا هو اللي دنام ثبوت ولا فنايين في لي درابو دي مونريال اما دي ثموت اما دي مونريال لا دي مونريال دي باري داران اي توقفوا مسلايه في مثل كي لي درابو الا دو من نور تي كيو 5 كواسمين يتبدا لا موبيليزاسيون قلاتو غادي لا 7 سيمين مالا سوي السبعه يلتي كلتي تسيلي شوال فنايين قبل نكمل وليت افغويا كي ان اكستري كان خاطر تي كيو 5 توجدت ان ريبورتاج او كومبلي اني دراندي اوتاوا اني دراندي مونريال افهم نورا كي يدي دران اف ونايا قبايلين انايا مازيغ اكدو نايتزال وليت تسيد ادوها لا غون كي وجين انا وجين ما مسمع طريق ذي التستاموينو سي نفسر سي وجين لا داكور وجين سي ستان درابو لا بالجدود نو جو ريسبكت لو درابو الجيريان لي باروينو ils ont fait la révolution va يخدم la révolution الجدود ذي لا فامي نغياك سي une famille de révolutionnaires الزول في الاول الزول تيكي 5 فرح غطاس اتوالي الناين ساسوا يمازيغ ساسوا الواقين الماك ساسوا وين الجزائر هذاكي اتوالي لانياب الور بور اون الجيري بلوريال نقول لي ولادي في مانيس دون الجيري نوفيل نروح حنا خسرناكي لا بريمونتي دو بوليتيك سور لو ميليتير سي امبورطون اسمع روحنا خسرناكي تقولي الجزائر كيفاش نبراويس ورتسيلي on n'est pas pour l'Algérie occidentale comme on n'est pas pour l'Algérie orientale. C'est l'orientalisation de l'Algérie et c'est l'occidentalisation de l'Algérie. France تخدم المرتاح أو ديوفان نقول لي ونادي قيم دي مورديس نقول لي الجزائر هتقيمي جزائريين كملات تنمير الراجل تنمير دو كيسان جاو لنا Bienvenue à tous les drapeaux algériens, qu'ils soient Chaoui, Touareg, Kaby, c'est la diversité, ça fait notre richesse. Ils vont flotter à côté du drapeau algérien, nous ne dirons jamais non. Ici au Canada, il y a plus de 40 drapeaux qui flottaient autour du drapeau canadien. C'est une diversité. Le pouvoir a utilisé cette division justement. Là, nous sommes d'accord. Bienvenue à tous les drapeaux algériens. Bienvenue au drapeau Kabyle, drapeau Amazigh, Chaoui, Touareg, Sahraoui, مرحبا بهم. يفرفروا مع le drapeau algérien. On ne dit pas non, c'est une diversité, c'est une richesse. C'est des tendances, c'est des constantes algériennes. مرحبا بهم. Ça c'était l'arme du pouvoir qui a voulu nous diviser, mais il ne réussira jamais. Il va partir. كاع روحوا كاع يروحوا، ما كاش البق ما يزغدش. On va aller jusqu'au bout. Voilà, merci. Zoula Rachid, c'est Farh Ghatassi, ça veut dire le combat continue. Nous sommes dans une autre phase, une phase décisive. Sur le paravent du pouvoir civique qui revient. On est face au vrai pouvoir qui est le pouvoir militaire. Donc le combat à venir est le plus difficile. Nous ne pouvons gagner que par l'unité, que par la réflexion et que par l'intelligence du mouvement. Nous ne devons pas lâcher. Nous sommes face à un pouvoir militaire qui veut reprendre tous les pouvoirs qu'il a toujours eus, mais avec des façades civiles qu'il mettait devant. Aujourd'hui, il est temps de confronter ce pouvoir militaire. Donc le plus dur reste à faire Le plus dur reste à faire et les décisions décisives, les marches décisives, c'est à partir de Sourilsa. Le vrai combat continue Soura. J'appelle les Algériens à avoir de la patience, à rester avec le caractère pacifique du mouvement. J'appelle un mouvement inclusif
J'appelle à un mouvement qui respecte et qui donne ses droits aux femmes, qui respecte le substrat identitaire amazigh للجزائر. تاقي تاغمات سواء شتاقرا أو ضارزات ولا شتاغمات ما نحقر ثمطوث ما ننكر ثنصريت. مثلا تولمد الروبورتاج كاين وكي دابا كان 3-5 دقائق معنا روبورتاج كومبلي ديال اغنزات كمال اللي وليت في بغض ديني ضوال فاني دينا مدام الحسن دا شو ديني ضاف متتكي نوناين. Donc, il diffère mon point de vue, en même temps une analyse un peu avec un certain recul. Donc j'analyse, j'essaie d'analyser des éléments. Mais qui n'est que toi là, tu as mis le drapeau de Zaïre. اسمي دي خلق يثالو اسمي دي الحق لي مومون اللي مزوره il est considéré pour les colons français comme étant le drapeau du FLN donc de Front de Libération Nationale donc il كيلان تناغن باش تداوي لانديبوندونس من بعد يوغال سميتو لانديبوندونس للجزائر يوغال الدرابو للجزائر اوفيسيالمون يوغال الدرابو للجزائر وين الدرابو اللي مازيغان Dès le début, c'est un drapeau de l'académie berbère. Il symbolise Maziran, le signe Halad, le créatrice de Youssef Mazir. Enfin, dit Youssef Mazir. Donc, il dit que c'est un drapeau, donc tout cette initiative personnelle, il y a les recherches, il y a les couleurs, il y a les signes, etc. Et de نصوت ديال الدرابو وساكي يعني الدرابو فيديراتور ماشي داك الجزائر كان فوالا افريك دو نور سيتي السامه كي لا سامه جوسكا ليجيبت اكسيتيرا دونك كتقارني امازيغان مازال سنين في الرعن مي سورتو برينسيبالمون لافريك دو نور وهذا الدرابو يمكن ثورا بور لانستون افيك ان ريكول باسكو راه شكينا ثورا tu es un souverainiste, c'est normal qu'il y ait un drapeau de Qabaïl. Mais Kini, avec une vision de recul, comment il est vu sur un plan historique, c'est un processus. Pour moi, pour l'instant, et comment il est vu aussi par la majorité, en dehors bien sûr des activistes sur le terrain, il est vu comme étant un drapeau de Mac. Pourquoi? Parce qu'à Khatar, à Thiazar Yiwan, à Siani Wihidakni, Talaban Timoun, Talaban, est-ce que la Kabylie a le droit de droit vers un référendum à Dboten pour avoir l'indépendance. Donc il y a un projet Amr. C'est comme un moniteur Zaïre, il est vu par les constituteurs français comme étant où il est du FLA, donc l'indépendance c'est un mouvement. Donc il y a un programme, il y a une vision, il y a un projet derrière. Donc Thura, باش تدقل كما كتورا كاين باش تدقل اسناني الدرابو بور لا كابيلي يسعوا اوفيسيالمون ان ستاتيو اسمي دي لا كابيلي تسعة ثمونات il y a un vote il va être officialisé. Je peux comprendre qu'il est sur le terrain, etc. Je le respecte, qu'il y a un drapeau. Parce que les gens ils ont plusieurs mots. Il y a un drapeau, la Kabylie, le drapeau, le Qabaïl, c'est possible, c'est vrai. Le Qabaïl a fait Tawin. Mais sur un plan politique, c'est un drapeau du MAC, dans le sens où le MAC, c'est lui qui est défenseur de cette revendication pour l'indépendance de la Kabylie. D'un point de vue, défendable. Je vais faire essayer de l'avocat du diable. L'avocat pour les je suis dit à Kamel, il باللي بصح خاطر le colon français et Wadi c'est un drapeau du FLN pour l'indépendance. C'est pour ça qu'il a interdit, il y aura le titre proposé de l'Algérie pour l'indépendance. De la même façon qu'on peut considérer, d'après lui, d'après c'est un drapeau du MAC qui cherche MAC au sens autodétermination, pas au sens d'autonomie, et c'est l'indépendance. Donc, ce matin, l'indépendance, de ça, il sera dans le cadre, je vous pose la question correcte, dans le cadre d'une kabyliesque, par miracle, c'est pas à droit, à l'Algérie décentralisée, fédérale, etc. La Kabylie a un drapeau.
اسكو كنوي اتقبلم بلي لي كابيل مو ادوبتي دون سون كونتكست الدرابو ياكي فيه المايله راني خمنا شي واحد باسكو لا يلا. Justement, c'est dans ce sens moi j'ai compris Kamal je dis. Par contre, on connaissait dans ce sens, dans la sens de la logique. On a créé un drapeau, bon, Farhat, le MAC, il a fait un drapeau pour la Kabylie, donc le drapeau kabyle. Et moi, je suis dans une logique indien, quelqu'un qui revendique une autonomie de la Kabylie. Une autonomie de la Kabylie, c'est-à-dire que la région de la Kabylie, elle est autonome, elle doit avoir il a dit le drapeau, c'est un drapeau. Parce que le drapeau Yagin, c'est pas lui. Wagin, c'est un drapeau de toute la mazra. Le drapeau Yagin, le drapeau Nilzaïr, puisque vraiment, il a comme dit Zaïr, le drapeau Yagin Nilzaïr. Dernier, oui, qui revendique la régionalisation modulable, dans le sens, ils veulent des autonomies pour un truc de région pour toute l'Algérie. Oui, donc une région qui va s'appeler régionalisation modulable, donc un statut pour la Kabylie, donc il a un drapeau. Le drapeau est donc c'est dans la logique des choses, c'est-à-dire un drapeau, où est le problème? C'est tout. Donc justement, le drapeau est un drapeau kabyle, une fkayaout, accaparez-vous, ou il a le mac, c'est tout. ما الناس في المياه درنا غوال فين دنيض سك سيزيك مي ديكرو قبايلي ذا شي قارن كاع قلان يوساون هاني يبغى هذا يفضو ثامورث مي ديكرو قبايلي هذه يهضر في مازيغ فين نظام از ذكرن اتسوغن وليت القبايل هاني بظن قارنس صرغن الدرابو الجزائر مي لا الشفان صرغن القرعه هدنتي ضرع على لي سيمتيير لا لي مقبرين اكن اتسكرن الغاشي الجزائري النظام كونتر القبائل وذاين كضران عطاس الجزائريين ورفقنا لا مساكيت ثمنا خاطر الزيك الناس لكن يوثن التلفزيون لا ار تي ا تلا يوثن لا راديو دايا دونك داين تحسسن الغاشي داين يدنا لا تلفزيون تيني تيدت لا تلفزيون في الناد باللي القبائل هني بغان شريان صرغان نقمن ويا ياكلوا منن مي ساكين داين نظني قلان دونك الغاشي كيند زران باللي القبائل فينالمون ماشي داين الا ضحكوا الحكومه زيك يتلا القبائل نغانتن القبائل ونغاناغا نغانتن حسن اكيد بكير عمر كذا تكير في كراس الحق عمر ونث كمال ثورة شاد بكير الدينير ثنير اول نطيد لاق هذا اناي سماثا مخليك يمكن ذا بويش انا مخليك مزوين الوناين ديما تصفر يال سواد يون نار ذا جراو ذا موسو اسوسياسيون اسوسياسيون هنا اكن درابوينا الجزائر مسالي الحاجه كان فيرس الامانه مثال البي بي اي ميران البي بي اي يوغال بن رمضان كي الفنان لين جوري دو بي بي اي كذا اكذا كذا الناس قبلنت وغنقبلنت غاسكني ذا ونسنت البلان بوليتيك وغنقبلنت ايوا شو ثورة القبايل اسيني بي سي كوا البروبليم الا فرحات كدا نسفير اسمع لا الماك ونقبل هذا خدم يتواخدم يعني درابو يشبح ايوا شوف داين تشوف انا نرجو دون سي كونتو ميم فرحات نادوبتي بوكوا ne pas l'adopter tout de suite comme drapeau de la Kabylie race on n'est pas d'accord avec ces points de vue je toi la gauche تاعك نو فريق الرشيد وقاعد تفهم لو قاعد تفهم لك كاين الرشيد il faut une analyse c'est pas dans un sens partisan ou autre moi je donne une signification comment les choses se passent. Le drapeau du MAC, il peut être adopté un jour. Moi je condamne pas l'histoire, moi j'insulte pas l'histoire. Il peut être adopté un jour. Mais sur le moment, je parle d'un processus arraché. Pour l'instant, le drapeau
نقارن صحاب الماك الدرابو القبايل خاطر كما خممت القبايل مي دا شان رشيد ان درابو il y a un symbole il transmet une vision un projet de société arracher la lutte des drapeaux moi je vais résumer en une phrase c'est une lutte de projet de société de vision il y a trois visions dans les trois drapeaux il y a la vision de l'Algérie qui devrait être plurielle. Pourquoi on commence à accepter نتقبل ويط ويخلال ماشي د القبايل كيما نقبل الدرابو نتمازيغ في الصح لا اللي ديال ذاك باللي خاطر الا الدرابو داك الطلبون اسكو اتفور ثمورة القبايل سميت مي خاطر ميدان طا رشيد اغون توريك شويه اسناني وي ذاك لا ماشي د القبايل اسنانيين باللي ثالوث ليدونتيتي ماشي د الحاجه نلعب ماشي تقصد انك الوراش سي كيك شوز دو سيريو on ne peut pas accepter d'être dans un pays et nous on est exclu de fait ça c'est inadmissible inacceptable mais فاش تورا الرشيد سواء لا تورا تقصد l'identité est dépassée c'est une question تورا la Kabylie il veut gérer sa région c'est pour cela il est inévitable d'y aller vers le congrès de la Soumam, de prendre son esprit, la plateforme de la Soumam, adnaoui l'esprit, bêchou in roh vers une Algérie, justement qui pourrait accepter ces visions-là. Bêchou toura taqsut ثالوث الرشيد الدرابو الماكنه الدرابو القبايل كاسمين لي سوفرانيست ساعه نحكنوني سي نورمال سي دي ميليتون مي تورا كاين هذاك هضرد quelqu'un qui essaie d'analyser objectivement de prendre en considération pas mal de facteurs كاين واش يتقرا كاين زعما سميغ بور لانستون الماك نقدر كان غا عمر ولكن ديفونديو كيقرا الدرابو القبائل الرشيد moi j'insulte pas l'histoire il peut être adopté à Rachid un jour comme drapeau de la Kabylie mais moi je parle Thoura Assa il n'est pas vu comme un drapeau le Qabaïl al-Rachid il est vu un drapeau d'un groupe de militants qui revendiquent l'indépendance de la Kabylie le droit à la souveraineté il va falloir corriger quelque chose chaque drapeau c'est un projet c'est un projet de société oui effectivement وكيل كنا نسيوض وكيل مزوارو oui نصاوضيت avec il a fallu une guerre de 132 ans كنا نسيوض الروا il a fallu quelques années كنا نسيوض الروا وكيل ça c'est déjà une identité قال نكون دي جزائريين au milieu de combien de pays sur la planète mais nous faisons partie nous كنا خاطر اسمي نسولي وكيل نكوني ضاربن لنا يا سلام شحال نجيوني قموثن اكن قبل الوكيل الناس نكوني ديما زيغن تورا وكيل يتوقبل تورا نبض ذي ثموت الجزائر وكي سي بروبليم ريغلي نكوني ديما زيغن peut-être c'est pas encore réglé. Oui, il reste encore. C'est pas encore réglé. Quand je dis c'est réglé, il est partiellement réglé en plus. réglé سواقي. اسمحي لي. واكيين اثان داخل مواكي. اثان داخل مواكي. Oui, parce que fédérateur. عندك صح. واكيين يمازيغن ياكل. ماشي كان نغي جزائريين. وي دي جزائر الجزائريين اللي يخدمن مي كاسيت مزغه كاسيت مزغه ياكل لا ترفدن ياكل واكين واكين اثن ديال ذا تورا اين راه طالب اين راه السران annexe le mode de gestion qui depuis 62 il حكما بوين زرا ما يتمثل باللي نسعى en Algérie nous avons des mines d'or et de diamants et d'uranium زرام سنقر يصلحوا اسم الذهب وقل الديامون سنقر يصلحوا وزرميرا كنا نيد باللي بويند دي ميرسونير لي بوتفليقه
لا مافيا كاين الجزائر بوين دي ميرسونير إبرانيين أننا سن في الميناكي لا نصوضن باريك هليكوبتر اي بار كاميون وسنساني ورتسغمينا ديال الجزائر دونك سمحي لي دقيقه دونك انشتا فاكي ثورة داشي نطالب on veut plus de ce système centralisé. Ah oui. قال احكاماتين سي الجزائر كان تحكم ياكل نو on n'en veut plus. وين تفكر وكتكفوا ذلك. قال لو كل chaque région كاين ذا قبايل. Je gère ma région comme je l'entends. Enfin, je dis je. Nous gérons notre région comme nous voulons. Nous avons nos traditions. البصنخ مخلف شوطح في شاويين مخلف في طرقيين مخلف le climat est différent. C'est toutes ces différences-là qui font la richesse du peuple algérien. Donc le problème aujourd'hui, c'est juste dans le mode de gestion du territoire algérien, des richesses que contient ces humaines et matérielles de l'Algérie. Notre référence, c'est l'esprit de la Somalie. La Somalie, elle a parlé de ça. الساكن وين نبغينا راه الوالي نواكي داكا ديك فغان مازال تفن ديال لو مود دو جيستيون كي سونتراليزي قال لك انا جاكوبينيزم جونيتيزم نطفي في الجزائر نو نو دا قلت في خرف لك شوف ثورة الدرابو نتقارن الدرابو القبايل ثورة الدرابو ياكي ازمرا ديلي سي الدرابو دو لا ريجيون وي مي مالا تجعل الدرابو الرشيد كي سيمبوليز لانديبوندونس تاكي سي اوتر شو. كمال الولاد الفيتيا شنو تزقيت هضرد اف ثم سلطه ثانت نا بوليس بوليتيك ما كان ثم في الفيتيا كي نخدم كي لا ريبورتاج كاين فكي غنمسلاي كان نمدن بوين ديال سني درابو بالستينيين ونولا ديال الجزائر اشحال يتوقفن لي درابو بالستينيين يعني لا جمعوا طاس. Est-ce que le peuple a le temps de préparer tout ça? Alors qu'il y a وذاغن ذا شناهي ولا اللهم كي ديف كان الحسن دقه ميسينا ولات شكا كي تشينيا ça veut dire est-ce que la politique elle est en train pas de jouer sur les drapeaux pour casser le mouvement pour semer la division et pour ne pas faire aboutir justement la revendication principale de la mobilisation qui est le système dégage je te vois de bonne رشيدين تبان كنا كيني la lutte نيلان les drapeaux ils cachent des projets de société, c'est des visions du monde. Donc les visions du monde, s'ils ne sont pas partagées, elles au menor. La police politique travaille sur ces divergences-là, mais justement diviser le mouvement, déstabiliser, créer des luttes, même le mouvement, il ne va pas bien s'organiser, même de la violence, ils vont les provoquer, ils ont les moyens de faire payer des gens pour y aller vers jusqu'à la violence. Le drapeau de la Palestine, arracher le drapeau de la Palestine, c'est clair, ce sont des arabo-islamistes qui sont derrière. Un islamiste, le drapeau algérien n'est pas représenté, le drapeau les berbères, les maziran, il n'est pas représenté des islamistes, ils sont représentés, comment ils seront visibles? C'est ça justement, ils sont visibles par la présence du drapeau palestinien. تسحب الحماس تسحب نتربح les islamistes et يتوي le drapeau de la Palestine pour dire on est là, on est des islamistes, notre projet il est là. C'est pour ça que la lutte des drapeaux c'est la lutte des projets de société. Juste راشي باش يتبرا باسكو نيلي رشيد يهضر الناس مسا عمره يهضر في ان انسيدون يطران محلين العشاء كنا لو ار سي دي يرفد الدرابو بعد ابري لي مانيفيستون هذا نتاع عمر واحد اخر رفعناه نو ذا شو باك دانير سدير توري هذا كيك دانير فولي تقرا الدرابو il symbolise quelque chose parce que ملي تيخبيو المانيفيستاسيون justement le RC de tant que parti
national الحالة فرنت الدرابو بعد après il est vu par les autres justement c'est ça le problème de la politique mais tu peux pas C'était un acheter militant l'URSD وليتي ديبوين خاطر تسيطر peut-être Anas dit le lien Anas dit il était militant du RCD ça dit c'était un militant du RCD يديروا حنا على rassemblement du RCD اش اللي غيسمي نو اعمر باش c'est ça donc juste c'est pas notre militant il est militant après d'ailleurs Guémeni pour clôturer parce que non c'est un point important il faut pas parce que dans tes screenings il y a un peu juste un point à clôturer par rapport au point ذاك ce que بدنا كامر c'est il faut pas تهضري هناك تفهم الويك ديت وانا بلي لو ار سي دي جا من في مزيغ تاع كرا on n'a pas dit ça c'était juste pour éviter cette confusion là mais le RCD ولي تساوي راه الدرابو يجي ناقل ولي تساوي راه ارمي 2015 il faut dire je suis en train d'analyser les choses qui je mets de l'autre côté le RCD c'est un parti national il y a des militants ailleurs le problème qui se pose il faut pas oublier que le pouvoir algérien justement il a tout fait pour marginaliser et pour justement dire que le drapeau de Mazra il divise il faut pas être naïf le pouvoir a joué sur ça et maintenant justement le drapeau le MAC, soi-disant, donc il divise parce qu'ils veulent l'indépendance, et ben oui, ils vont comprendre après. Il n'est pas diviseur, il fédère. Et ben Blemzet est قبل. Ils vont rendre hommage et Farhat, c'est ça. دابا الوقت اول تقارم شاغلي في البوطه تقارم تدويلت اول تقارم كذا شو نو اول تقارم وقبل دينا اول تقارم صدي جو فولي جوست نهضر في الحاجه خاطرني داير دوبوي هاني الناس ديالو ديك كمال ساكن نكوني بور بلير اوز اوتر الى اني لي ماشي نكوني خاطر ايوا كني يوانا ديروا حد يدوها كويزي زعما بور اشي مي غعرفن اديروا حكي كذا عرف داك الشيء دو دي فوتي فلين جو مون فو دو توا بوركوا شو غنكوني ودنسفكينا هذا شويه انا غنكوني ومن بعد مالك كيف غادي دو يدي غادي دو فيكتي وينينو امشي تخمم ذا شو اللي توالي ذا شو غيبغي غام كيبغي غاتي لي تمورت ادي دو يدي ماذا لا كاين كذا تصرحوا استخنا ناسينا تصرحوا ستوكارا سدخدان اسكلي خلاص هضر تعرف ومن طونت ديفاندي ذا قبايلي غام كاين ريسبكتي نيختي دوز قلينا كاين ريسبكتي تمسليتي مالك كاين كي ديجا تصرحوا غا تهضر تعرف ام كاين ريسبكتي مالك وسقر غير بلي كاين هذا مزيغ كاين هذا قبايلي ما بغى يتقفلض ما بغى ذوني غاكو ديك ثامورت الا هاندا شو اللي غنكيني هاندا شو دانا دوغال ثانين سي كو يكون نتسمقوا لك اللي بور لي ريفونديكاسيون ياكي باسكو صحاب الجزائر خاطر كاين ثلا الجزائر ثلا ثامورت القبايل بغا نبغى ثمورث انسى ثمورثنا غنسى ولكن غنسى اما ريجيونال اما انديبوندون مي وذاك النظام تخممنا راك شي هو القبائل كان يتخمم بلي الفال ان ايتا فيدرال نغ ان ايتا ريجيونال نغ اون اوتونومي لي زوتر نظام ils s'en foutent de tout ça ني فرنسا ديال مخلصين سي ان ايتا سنترال سي ان ايتا عربو مسلمون الدرابو ياكين الدرابو كنرايلين ليم ناسيونال ولكن كان يقدر نستعرف واحد يثوذرين الرشنا ديال لاكويات تغني نستعرف الوغ سي اون فو افوار اون الجيري بلوريال وذاك كي كفانا تناغنا في الجيري بلوريال باسكو كاين وتسو من غالا ومن غالا الجيري بلوريال لكن الى عقل درابو هي قاعد يفدل خاطر ثوري كي قال درابو هي خدم من تيد ils l'ont imposé à nos aînés ils l'ont imposé à nos pères à nos grands-pères خدم من تيد سي ان درابو هنا هي تزقلينا سي ان درابو كي a un truc de arabo-islamique et est où l'identité amazigh ذاكي si vous voulez que ça soit pluriel donc il ne me représente pas le drapeau ياكي اللي قاعد يفدل l'hymne national يتواخذ نستعرف donc نكوني en tant qu'Maziran si on veut se respecter en tant qu'Maziran il قاعد خدمنا l'hymne national ستمازيغ ايوا كاين الرشنا غادي لاكويا تغني l'hymne national ني نغمو لاشين كلشي كل ذاك الاخ دونك ذا نشتاقين كاينو من غير منو غاكين وكاين تفقنا تروحونا صافا اون توكا كي فيفرا فيرا ماشي دا اول تيكا هذا اول تيكا تدينا ثورة اول تيكا راك تيني بعض دايا كي بون كاين السلام هذا شو السلام فينالمون يرنا سلام غاكو يقدو ذني كنا نديت مورتنا الجزائر
ثورة كي قلنا دي ثمورة قومي خالد ثمورة الجزائر سلام غاسن لهنا سلام غاسن هذا عشان دي ثلويث سلام غاسن وي ديوفان مكل وان غادي يعيش خاطر اون بو فيفر اون بي ثمورة ثوسع مكل واس مسلايثيس مكل وان ستيكثي وينينس مكل وان كي كتولي ثمورة مكل وان شو كيفغا وين يبغى هذه الزال هذا يروح هذه الزال وين يبغى هذا يروح هذه يسوى هذا يروح هذه يسوى وين يبغى هذا يروح هذه غرا هذا يروح هذه غر وين يبغى هذا خمرة كولتور يروح هذه خمرة كولتور دونك اون بو فيفر اون بي مكل وان في مانيس يثمر تاكي السلام غاش تاكي والسلام غا عني وكنا هذه الدنيا بلي القفال الموفمون سوفرانيست il n'est pas contre les Kabyles il n'est pas contre الكونين انسنا غا ثمورة القبائل نحملك القبائل كون دملان او ديوفان اني اللي ذي لهنا او ديوفان نعش مثلا ما ميزاريين زارين ما زارين ما نعرف نقول مسما نعرف خاطر يمكن مزافيين نغي ترقيا يشاوين وذاك اللي ما حنا نغوسي اللي مازيغ سكنا سكذا من النار ما عرف نقدر ندي ثمورة الجزائر باسكو تسمورة نسنتور زعما سنتيني فقط على برا من مقادني مثلا نحمليثن ماشي باسكو السثور ثمسلايثنا ثين كينا ماشي ذاك راه النكره خاطر نتولي كان باللي راه انا تصازن l'assimilation elle avance la Kabylie elle se rétrécit de plus en plus خاطر les autres régionales نعن ذايني دونك ثمسلايثا كيما تروح ثمسلايثا كين ومن بعد انا غالا ملي بروطون اكيني جو سوي بروطون معناه هديني ستروميث وانا صافي دير نقي ما كنا مزون ذاك دونك السلام كان السلام تفقع على الخير ذاك تنميتك مع عمر الحسن وكذا السير ميكو وهذا كيتش كاين السلامة وذا والتا كاع كذا شوف السلامة الدينير وذي قبل بلي كاين ذا قبايلي تاهي شغدي ثمورة الجزائر وذيك الجزائر واساكين حلاوة كيسعى ذوين القبايل مياز كما إلا وفيغ وين شاوينا تيدار نوغ تاماس موفيغ وين مزافينا تيدار نوغ تاماس موفيغ وين طلقينا تيدار نوغ تاماس ديال كل ويكي غادي يجمعوا كذا الجزائري وذا الجزائري وقليد دي لا كونفيدراسيون إمازيغن ذوا هذا انا ولا نقارو غايني تنمية الحسن كمل اول نقارو يمكن سنة نطاوسي وين يوث تاعنا الموفمون يوث تاعنا l'alternative يمكن تولا جوستمون باش يدي جوستمون يدنو فان كونسونسوس باش نبنو كيلك شوز اني لا كابيلي اتسع مكانيس l'esprit de Soman voilà l'esprit de comment appliquer l'esprit de la Soman ترى رشيدين على ترى اموسو انكت ولا كينا il y a un danger داشو الدونجي خاطر ثورة من يطفن تسويع نتمور لارمي donc il y a un risque de retour dès le départ pour que l'armée va prendre le pouvoir autrement parce que le pouvoir كاسقار l'armée ثنوم depuis 62 نتايد يطفن الحكم ذا شو سوزوق ذاك تزور كري مدانن avec une démocratie de façade mais toujours ويديك يجبد الخيوط toujours les arbitres c'est l'armée parce que ترى وتقيموا لا تسويع ثاني اني زمرتي حكمت ثمور ديريكت الرجيم الرشيد ديريكت ميليتير donc le danger ترى l'Algérie t'as la croisée du chemin et c'est pour cela que la responsabilité première incombe à l'armée et principalement à la jeune élite ويديك notre génération ils ont fait des études universitaires ils ont fait de grandes écoles ils ont arraché, ce sont des professionnels de l'armée, et c'est pour une Algérie démocratique et même plurielle. L'institution militaire, malheureusement, ce sont des gens qui sont dépassés sur tous les plans. Donc le Kanili, renouvellement de l'instance militaire, et même arraché dans le nouveau système, il sera délié, l'armée à sa tête un civil. Donc, le mouvement actuellement, il est à la croisée des chemins. Le pouvoir est en train de réprimer, il est en train de déstabiliser, il est en train de diviser, il est en train d'essayer de perturber le mouvement. Mais le pouvoir ne va pas réussir dans sa mission. Deuxièmement, l'affaire arrachée de l'alternative, c'est de la lutte, de projet de société, de vision du monde.
دونك ثورة كي تقول كينا باش يدي اون الجيري ابيزي عاد نروح فير ان بروسيسوس بعد ثورة كي تقول عمر كينا ميم لافير دانديبوندونس دو لا كابيلي on ne sait pas quelle génération a été couchée. Et dans l'exemple de la Catalogne en Espagne, c'est parce pourquoi tous les la Catalogne مرة أعمر وطن أمي مرة كما كان غبنا 98% باش حاليا طلبوا l'indépendance de la Catalogne. Pourquoi? Parce qu'ils ont commencé par l'autonomie régionale بيند بلي زمري بن تامور ثورة خاطر عمر ثورة كذا لا كابيلي أسا juste arracher دقيقة كان دكلوتيريا الساق لا كابيلي سي با تو الموند كي بور لانديبوندونس دو كابيلي بوركوا خاطر عمر مازال عاد نتقلي سبري العباد باللي الجزائر تدوس البترول اون ريان ديفلوبي ربرابا كان بروكين دون انفستيسمون الحمراء دونك ملي كانت تجعل دناوي لوتونومي دو لا كابيلي كوم بريمير با on va développer la Kabylie on va investir dans l'éducation on va investir dans l'enseignement dans la recherche aide نخدم la Kabylie والتحوجرة même pas le pétrole de l'Algérie malgré que dans un système fédéral un système d'autonomie aide فهم باللي ولكن ديت ولان la richesse نتمور il est divisé selon la densité de la population. Donc toi même لازم نقصر شي مليح ام حتى خاطر كنو غير تلقايت لي سيستيم دو غوفرنمون دون الموند ديال التدوير تاعي اللي كاين ذاك كاين بكاون الحرمان نظن يشبه بين كيف نقول ولا ماده كير وكذا تكاسير ذكي تشكذوث مخلف مكان تكثيوين تاكي تدوير تاكير أجراو نتكثيوين أو دينا أجمع تنمير الرشيد تنمير ثي مليون كمال حسن تنمير ثي تكيسانك إذا غادي يعرض تنمير أجمع حسن تنمير أجمع رشيد تنمير يتمثل نقلن يضنا وقادر غادي تحسسني تكيسان كي غادي يعرضن إيوان شتا لكن نمليل نقصر قرانا نبيدر تكثيوين تلميذ كمال نبلي كيديك يعني ثاني سورتو يخام ديت ولا انا قبل نقصر في السؤال فين عنا نشدن ثناغيث تجيت تقدود إزمة دي قبلية ونراين ويض أدر بنو يوث خاطر العقلية الرشيد أكيد اينشتاين on peut détruire des molécules des atomes mais on peut pas détruire des préjugés. دونك خاطر رشيد توريز بدي فهميهم باللي يلزم ناخذ دي زاكت بيداغوجيك عاد نفهم دا شو الفيدراليزم دا شو الانديبوندونس شو لي زافونتاج شو الفوتون الحمراء باش باسكو رشيد il y a le problème de concept le pouvoir يتمانيبولي يمدانن خاطر زرانا شو الكونتوني ولات لي كونسيبت دونك ترى جوستمون ليميسيون مع رشيد عاد نفهم دا شو اللي داخل كل دي كونسيبت باش يمدانن ادفهمن ودزر باللي اذابو الجزائر اسيدي باسن دوبي 62 وقاعد دي تولي تنمير يسان ملي قلت ندون نظن تكتيوي نظنين ذي نفقاو نظنين ودينا قيمات دي تلوي